بسم الله الرحمٰن الرحيم سر سرراڳ داستان ڇهون تاگهي ۾ تاڻي ٻڌ پنهنجو ترهو اونهي ۾ آڻي ڪو نه ڏيندوئي ڪو ٻيو مشورو ٿو ڏيس تانگهي ۾ تاڻي ننڍي پاڻي ۾ تاڻي ٻڌ پنهنجو ترهو پنهنجو ترڻ جو منجو جيڪو آهي سو چڱي نموني سان ٻڌ، معنيٰ تياري ڪر، اونهي ۾ آڻي ڪو نه ڏيندوئي ڪو ٻيو. تنهنجو سفر اونهي سمنڊ مان گذرندو، انهي اونهي سمنڊ ۾ توکي ڪير به تنهنجي مدد ڪونه ڪندو. تارون تريو وڃن، ننڍا وڏا واهڙا، هئي ٻر اتارن، ڳرا مٿن موليان. چئي ٿو تارون تريو وڃن، جيڪي ترڻ ڄاڻن ٿا، اهي ته تريو وڃن. ننڍا وڏا واهڙا، پوء ڍورا آهن، ننڍا آهن يا وڏا آهن، پر تارون تريو وڃن. هيء ٻر اتارن، افسوس مصيبت اڻ تارن جي لاء، ڳرا مٿن موليا، هڪڙا اڻ تارو، ٻيو وري هنن جي مٿي تي وري ڳرا پٽڪا رکيل. هي مثنويء جو هڪڙو هتي قصو ٿا هن جي لاء چون ته هڪڙو عالم هو، ٻيڙيء ۾ پئي سفر ڪيائين. سو سفر ڪندي ملاح کان پڇيائين ته ڏي خبر صرف نحو ايندو اٿئي؟ هن چيو ته آئون مهاڻو ماڻهو، منهنجو صرف نحو سان ڪهڙو واسطو، مون کي ته ڪونه ايندو آهي. ته هن چيو ته افسوس تنهنجي ته اڌ عمر ته وئي هلي. اڳتي هلي ٻيڙي کي آيا ڪي لوڏا ته هو ملاح ٿو پڇي مولوي صاحب کان ته مولوي صاحب ترڻ ايندو اٿو؟ ته هن چيو بابا آئون عالم ماڻهو منهنجو ترڻ سان ڪهڙو واسطو منهنجو ڪم آهي پڙهڻ پڙهائڻ. چي سائين پوء توهان جي سڄي عمر وئي. ڪائو ڪمايوم، موتي مون نه وڻجيا، سيهي جو سيد چئي، وکر وهايوم، ههڙو حال سندوم، توهه تنهنجي اڀ هان. ڪائو ڪمايوم، موتي مون نه وڻجيا، اعتراف ٿو ڪري ته مون ته ڪائو ڪچ جو سودو ڪيو، سچا موتي ته مون خريد ئي ڪونه ڪيا، ان جو واپار ئي ڪونه ڪيو. سيهي جو سيد چئي، وکر وهايوم، سيد ٿو چئي ته سيهي جو، شيهي جو هن سامان خريد ڪيو، معنيٰ هلڪي سادي ڌاتوء جو ههڙو حال سندوم، توهه تنهنجي ابا، منهنجو ته حال اهو اٿئي، اي الله سائين تنهنجي ئي توهه تي تنهنجي مهربانيء تي هوند تڳان پيو. بندر جان ڀئي، سکاڻيا م سمهو. ڪپر ٿو ڪن ڪري، ماٽي منجهه مهي، ايڏو سور سهي، ننڊ نه ڪجي ناکئا. بندر جان ڀئي، سکاڻيا م سمهو. اي ٻيڙي هلائڻ وارا ملاح، جيڪڏهن بندر ۾ خوف آهي ته سمهو نه. ڪپر ٿو ڪن ڪري. سمنڊ ۾ جوش آهي، ڪن مان گجگوڙ لڳي پئي آهي، ائين جيئن ماٽي منجهه مهي، جيئن چاڏيء ۾ ڏڌ ولوڙبو آهي. ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکئا. اي ملاح، ايڏيون سفر جون تڪليفون سهي هاڻ آئي پائي تي ننڊ نه ڪجي. ستا سڀ پئي، سندي معلم آسري، ۽ پڻ سمهو ناکئا، بندر ناهي ڀئي، جن جي سيد لڄ کنئي، سي سڀ لنگهيندا لکيون. ستا سڀ پئي، سندي معلم آسري، پنهنجي معلم، پنهنجي رهبر جي آسري تي هاڻ توهان سمهي رهو. هي محمد صلي الله عليه وسلم جن ڏي آهي ته جي آخرتي شفاعت انهي جي مهرباني ٿيندي ته چئي ٿو، ستا سڀ پئي، سندي معلم آسري، پنهنجي محمد صلي الله عليه وسلم جي آسري، ڀلي توهان سمهي رهو. ۽ پڻ سمهو ناکئا، بندر ناهي ڀئي، اي ناکئا تهين به سڀ سمهي رهو، ڇاڪاڻ جو هاڻ بندر ۾ ڪو خوف خطرو ڪونهي. جن جي سيد لڄ کنئي، سي سڀ لنگهيندا لڪيون. جن جي نبي پاڪ صلي الله عليه وسلم جن بار کنيو آهي، اهي سڀ هي مشڪلاتون لنگهي ويندا. ڏوري لهه ڏاتار، جم ويهين ويسلو، هڪيو هوج هوشيار، کيوڻ کيوندئي اوچتي. ڏوري لهه ڏاتار، خدا کي راضي ڪر، انهي کي ڏوري، ڳولي، معنيٰ انهي جي لاء پنهنجون، انهي کي راضي رکڻ لاء پنهنجا اهي سڀ طريقا اختيار ڪر، جم ويهين ويسلو، غافل نه ويهجئين. هڪيو هوج هوشيار، اڳ ۾ ئي تيار ٿيو ويٺو هج هوشياري ڌار. کيوڻ کيوندئي اوچتي، اها کيوڻ جيڪا ته اوچتي چمڪندي، معنيٰ اهو موت ڏانهن اشارو آهي، اوچتو موت ايندئي. کيوڻ ٿي کيواء، تو آئي ننڊ اڀاڳ کي، هڪل هينئين لاء سڄي جا سمنڊ جي. کيوڻ ٿي کيواء، کيوڻ چمڪي پئي، تو آئي ننڊ اڀاڳ کي، توکي نڀاڳي ننڊ وڪوڙي وئي. هڪل هينئين لاء سڄي جا سمنڊ جي، جيڪا سمنڊ جي جيڪا مصيبت ٻڌل آهي، اها تون پنهنجي دل سان هنڊاء. کيوڻ ٿي کيوي، تو آئي ننڊ اڀاڳ کي، تو آسارا اهي سڀ وينديون وسري. کيوڻ ٿي کيوي، کيوڻ چمڪي پئي، تو آئي ننڊ اڀاڳ کي، تنهنجي بدبختيء جي ڪري توکي ننڊ اچي وئي آهي. تو آسارا اهي، اي غافل اهي توکي سڀ وينديون وسري، اي دنيا جون ڳالهيون سڀ توکي وسري وينديون. کيوڻ کيوايو، تو آئي ننڊ اڀاڳ کي، ڀؤ نه جن ڀانئيو، ڪري تواهي تن کي. کنوڻ کوايو، کنوڻ وڄ چمڪي، تو آئي ننڊ اڀاڳ کي، توکي اها بدبختيء جي ننڊ کڻي وئي. ڀؤ نه جن ڀانئيو، جن خوف خطرن جو خيال نه ڪيو، ڪري توائي تن کي، تن کي بتال ڪريو ڇڏي. اڄ ڪيئن آسارو، کنوڻ ڏسيو ٿو کلين، سهيو ڪر سمونڊ جو، ويهه م ويسارو، صبح سوارو، اهڙندي اوڙاهه ڏي. اڄ ڪيئن آسارو، کنوڻ ڏسيو ٿو کلين، کنوڻ ڏسين پيو تڏهن به کلين پيو، غافل ٿيو اڄ ڪيئن ويٺو آهين. سهيو ڪر سمونڊ جو، ويهه م ويسارو، اها ڳالهه وساري نه ويهه، هيڏي سمنڊ جي تياري ڪر. صبح سنوارو، اوهرندي اوڙاهه ڏي، صبح جو سويل توکي هيڏي اوڙاهه اونهي سمنڊ ڏي جيڪو آهي روانو ٿيڻو آهي. ستي ڪهڙي سار، وڄ کيوندي ويسرا، تو جيڏا تو يار، لهر لهوارا ڪيا. ستي ڪهڙيء سار، ڪهڙي آسري تي تون بي اونو سمهي رهيو آهين، وڄ کيوندي ويسرا، اي غافل، يا وڄ کيوين پئي، کيوڻ چمڪي پئي، تو جيڏا تو يار، لهر لهوارا ڪيا، تو جيڏا تنهنجا يار دوست، سڀني لهرن جيڪو لوڙهي ڇڏيا. ستين ستين سنجهيئي، وڄ کيوندي ويسرا، وير وري ويئي، آثارن تان اوچتي. ستين سنجهيئي، سنجهيئي مئي تون سمهي رهين، وڄ کيوندي ويسرا، اي غافل يا کيوڻ کيوندي، وير وري ويئي، آثارن تان اوچتي. انهن غافلن تان اوچتي يا وير انهن کي کڻي ٻوڙي ڇڏيو. نه ڪو سک نه کٽين، نه ويساند نئين، جيڪا اچي سامهين، ڀانئين سا سئين، موڙيء ڪوهه مئين، جيئن سڄيون راتيون سمهين. نه ڪو سک نه کٽين، نه ويساند نئين، هي حوالو ٿو ڏيس، ڏس نه کٽين، انهن کي ڪو سک آرام آهي، پنهنجي ڊيوٽي ڪن پيا، نه ويساند نئين، ۽ نيون جيڪي ڍنڍون ڍورا آهن يا درياء آهن، انهن کي ڪو قرار آهي، ڪو آرام سان آهن، سڀ پنهنجي ڊيوٽي ڪن پيا. جيڪا اچي سامهين، ڀانئين سا سئين، جيڪا تنهنجي سامهون پئي اچي، ان کي تون آسان ڪري پيو وٺين. موڙيء ڪوهه مئين، جيئن سڄيون راتيون سمهي، هڪڙو ته صفا غافل ٿيو ستو پيو هئين، ويٺو موڙيء کي مئين پيو ماپين پيو، معنيٰ ان کي ڳڻين پيو پڇن کي، ٻيڙيا تا ٻيئي تو نه ڦٻنديون ڳالهيون، سڄيون راتيون سمهي، ڀر سکان ڏيئي، سڀ صبح سڀيئي پار پڇندئي خبرون. ٻيڙيا تا ٻيئي تو نه ڦٻنديون ڳالهيون، اي ٻيڙي هلائڻ وارا، توکي اهي ٻئي ڳالهيون ڪونه ڦٻنديون. سڄيون راتيون سمهي، سڄيون راتيون ستو پيو هئين، ڀر سکان ڏيئي، يا سکان جيڪا جيڪا ڊرائيور سيٽ آهي، ان جو جي ڀر ۾ ئي تون ستو پيو هئين. صبح سڀيئي پار پڇندي خبرون، سڀاڻي سڀ توکي هلي حساب ڪتاب پار ڏيڻا پوندا. وڻجارا ويٺي، تو نه سرندي سا شاهه ري. مک پنهنجي مڪڙي، چڱي ڪر چيٺي، پاسا پاکڙين جا، سمنڊ ٿو سيڪي، جي لنڊا ۾ ليکي، وير وڙهندي تن سين. وڻجارا ويٺي، تو نه سرندي شاهه ري. اي سمنڊ جا واپاري، تنهنجي درياء سمنڊ کان سوا سرندي ڪانه. مک پنهنجي مڪڙي، چڱي ڪر چيٺي، توکي گهرجي ته پنهنجي مڪڙيء کي تيل ٻيل مکي ان کي تيار ڪر. پاسا پاکڙن جا، سمنڊ ٿو سيڪي، سمنڊ جون ڇوليون جيڪي آهن سي هن ٻيڙيء جي پاسن کي سٽين پيون، جي لنڊا ۾ ليکي وير وڙهندي تن سين، جن جي تياريء ۾ کوٽ آهي، انهن کي اها وير ٻوڙي ڇڏيندي. اوکي راهه الله جي، اوکيء اوکيء ڀت، هو جي ڏيهائي ڏيهه جا، تن پڻ مجهي مت، آڇاڙا نه ابت، گهڙج گهاٽي نينهن سين. اوکي راهه الله جي، الله وارو رستو ڏکيو آهي. اوکي اوکيء ڀت، ان ۾ ڪيئي قسمن جون مشڪلاتون آهن. هو جي ڏيهائي ڏيهه جا، هو جيڪي ان ڏيهه وطن جا جيڪي واقف آهن، تن پڻ مجهي مت، انهن جو به عقل چرخ ٿيو وڃي. آڇاڙا نه ابت، گهڙج گهاٽي نينهن سين. هيء سمنڊ جيڪو آهي، ان جو وهڪرا ابتا آهن. انهي ۾ تون پنهنجو گهڙين پيو، سچائيء سان گهڙ. جي تون ٿئين الله جو، ته عالم سڀ سندوء. من له الموليٰ فله الڪل، پرين پاڻ اتوء، ڪفر ڪين نه ڪندوء، وانء لهرن گڏيو. چئي ٿو، جي تون ٿئين الله جو، جي تون الله جو ٿي وڃين، ته عالم سڀ سندوء، ته پوء هيء سڄي دنيا تنهنجي آهي. من له الموليٰ فله الڪل، پرين پاڻ اتوء. حديث شريف آهي جيڪا نبي صلي الله عليه وسلم جن پاڻ فرمائي آهي ته جيڪو مولا جو ٿيو، ان جو ڪل انهي جو آهي، سڀ ڪجهه انهي جو آهي. ڪپر ڪين نه ڪندو ۽ وانء لهرن گڏيو. هاڻ تون الله جو ٿئين، توکي ڪپر جو سمنڊ ڪجهه ڪونه ڪندو، ڀلي تون پنهنجو پاڻ کي لهرن جي حوالي ڪري ڇڏ. لهر لڳندي نت، وير چيريندي مڪڙي، جن جيڏانهين چت، تن تيڏانهين ڊڪنديون. لهر لڳندي نت يا لهرون جيڪي آهن سي مسلسل هر وقت لڳن پيون. وير چيريندي مڪڙي، تنهنجي لهرون جيڪي آهن سي تنهنجي ٻيڙي ٻيڙيء کي چيري ڇڏينديون، ٽڪر ٽڪر ڪري ڇڏينديون. جن جيڏانهين چت، تن تيڏانهين ڊڪنديون. اهڙي ماحول ۾ ائين آهي ته جنهن جو جيڏانهن ڌيان هوندو آهي، اهو اوڏانهين نهاريندو آهي ۽ اوڏانهين هلڻ جي ڪوشش ڪندو آهي. وائي، مون ماريندا لڪ، يا والي، ڪيچ نه اوڏيء ڇڪ. هي جي هو جي. ته مون ماريندا لڪ، اي جبل، اهي مون کي ماري ڇڏيندا. يا والي، اي منهنجا رهبر، ڪيچ نه اوڏيء ڇڪ. ڇڪ، ڪيچ ڪو پسگردائيء ۾ ڪونهي. هي جي هو جي، هتي جا هتي جا، هي منهنجي لاء مشڪلاتن جي ڳالهه پيو ٻڌائي. انت نه ڏجي عام کي، لوڪان ڪجي لڪ، ماڻهن کان هن شيء کي لڪائجي ۽ عام ماڻهو کي هن جي خبر نه ڏجي. پاڻ ۾ پاريون ڪري نينهن وهائجي نڪ، پاڻ ۾ پاريون ڪري پنهنجو اندر ۾ ڳوڙها ڳاڙي نينهن وهائجي نڪ، نينهن جي پيار جي جيڪا ڪسي وهائجي. والله اعلم.